سلام حمشت سايكولوجي فليلي دك أنستيون دك تبعتين كتتصامروا تحسبون تساميدكم زلخمن أقدستين قدما وتبعتاي بزرؤيو السحب قال سيت دما بز سمعات السحب إذ مالت بزحد دك تبعتيو مجمرتا بملكع وي بوتصيتا وترئيت كسحب يخلو إذ جن أما جمرتا تراي دحريو بهرن طباينون بزح يصلومي بزحد دك نسيو دما حدا سب كمي كم زحزن كمي كم زخبرن كمي كم زردن بز سمعن سمع زياده زحسبا كالاي لب تبعتاي باخبروت يخفت لب قال سيت دما مستردات يخفت إذ مالت بزحد دك تبعتيو مصامتهم كخبرهم كلوا ناي فقر سمعيتي عبي بزحد دك نسيو دما سمعيتاتن زردالن مسترخبا ناي مصامتن زياده يقربا سالساي ودي تبعتاي بزرخبو سلامي تأساسر قال سيت دما بحاليتن قلحتان تتأساسر إذ مالت بزحد دك تبعتيو أب قريجت زيبلو أب سلاماوي ركب زيادة يتأساسرو بزحد دك نسيو دما مصامتن غزي قهبن كحتن كقدسلن كلو زيادة سميعيتاوي ركب بفترة رابعي ودي تبعتاي كاب قالات نلعلي تأماننت يدلي قال سيت دما كاب مبصعا نلعلي تكبار تدلي بزحد دك تبعتيو مصامتهم امونات كم زخونا كرؤيو يدلي يفكرك امبال صبوق እኳ እንትኾነ ግን እቲ بتكبار ዝረአ ተኣማንነት ኣዝዩ ዋጋ ኣለዎ ብዙሓት ደቂ ኣንስትዮ ባዶ መብፃዕታት ካብ ምስማዕ بتكبار ዝረአ ሓልዮት ግዜ መሃብን ቃል ካብ ምፍጻምን ዝያዳ ያኽብራ ሓምሻይ ወዲ ተባዕታይ ቀጻልነት ይፈቱ ጓል ኣንስተይቲ ድማ ስምዒታዊ ርክብ ትደሊ እዚ ማለት ብዙሓት ደቂ ተባዕትዮ እቲ ፍቅሪ ኣኽብሮትን ኣተሓሳስባን ኩሉ ግዜ ብተመሳሳሊ መንገዲ ክቅጽል ይደሉ ብዙሓት ደቂ ኣንስትዮ ስምዒታትን ዝሰምዕ ዝርድእን ኣብ ልበን ዝበጽሕ ርክብ ክህሉ ይደልያ ስለዚ ሓዳር ቀጻልነት ዝህልዎ ጥበብን ፍልጠትን ወሰንቲ እዮም ሰላም ክልተ መጻምድቲ ኩሉ ግዜ ብሓደ ምስ ዝድቅሱ እዞም ሽዱሽተ ጥቕምታት ይረኽቡ ሰብ ሓዳር ብሓንሳብ ምስ ዝድቅሱ ንሓዳር ኣገዳሲ ተራ ኣለዎ ቀዳማይ ፍቅሮም ኣዝዩ ይጥንክር ካልኣይ ኣብ መንጎኦም ዘሎ ምትእምማን ይውስኽ ሳልሳይ ኣብ መንጎኦም ዝርርብ ንኽህሉ መሪሕ ተራ ይጻወት ራብዓይ ኣብ መጻምድቲ ዝነበረ ጭንቀትን ጸቕጥን ይቕንስ ሓምሻይ ምቅርራቦም ይውስኽን ሓዳሮም ይጸንዕን ሻድሻይ ሰልማዊ ድቃስ ከም ዝህሉ ይገብርን መጻምድቲ ውሕስነት ከም ዝስምዖም ይገብርን ስለዚ بحانساب زي تدقسو سب حدار انتليكم نحداركم نفس قتلس لزخونة أم حيشوا سلام أبيوت كان نزوم كل تعين السبات فتسينك خيط رسع نزوم سبات انترسع خيام أبيوت كعسانة كلوكا فتسينك خيط حسب قدما اتنع قبل يقدوز دمو أبو اتدحر عوت ناز حقوسن دحرود كتنا زي حد قلنا نسب بزح ጊዜ ድኻሙ ይحب ምእንቲ ስድሩ ግን ይቃልስ ፍቅሩ በቃላት ዘይኮነ ብግብሪ የርኢ አቦ ኣብ ህይወትና ሓያል ደጋፊ ዘይትካእን በረኸት እዩ አቦ ሓቀኛ መኻሪ ስለዚ ዝግባእ ፍቅርን ክብርን ይጽበየካ እዩ ኣይትብቀቐሉ ካልኣይ እታ ምእንታ ኻይላ ህይወታ ዝወፈየት ኣደ እታ ቀዳመይቲ ፍቅርና ቅድሚ ንርእሳ ንደቃ ትሓስብ ብሓዘንና ትሓዝን ብሓጎስና ትሕጎስ فقرا موداتا يبلو تعقستا دما وسن يبلو أدي أب هيوتنا زي تكا برختن برهانن سلازي زقبا فقرن حاليتن حبا سلام كابزا فيديو انتاي نمهار أب هيوتنا بزحشق نهلو بقصال معالتا وسرحنا يزمركوس حدا معالتي أخبيدنا مسرح يدلناني معالتا وعاقمنا ويوحد مسرح يزدلنا إذا متحزي صقمنايا انتلنايا اتا ماي دما صعرنا غيرنا نحسبو إذا ماي استوسن دخيمات تتقدفو نيرا إذا متحزي صروي ماي أي مهلوان كي دخمس لزفسست فرد صعرات صروي ماي رخيبا نحنا ونكابز بزي فله حلمتاتنا أبعاراتنا خوينا خانو تقبرو ماي نخيل زحش هيوت بمعالتا وسرحنا يزعقل كي قارتنا انت سريحنا فرد صعرنا نركب كل سب حساب زي بلو يلا مبزحتي ويجمر اتبقى تصالنا السرح قل وحديو عورح تري كلنا جنبوتاتات يملي ورحي كاتي الدماء وحداتي قتصلو سلازي كتعوات سرحها قتصالنت يهلوه
ሰላም ዝቐርቡኻ ሰባት ጸላእትኻ እዮም ይቐንኡልካ እዮም ወዘተ ዝብል ኣብዚ ማሕበራዊ መራኸቢታት ብብዝሒ ሰሚዕኹም ኣለኹም ከምዚ ክትሰምዕ እንታይ ይስምዓካ ይኸውን ክትነብር እንተኾይንካ ምስ ሰባት ከይቀረብካ ክትነብር ኣይትኽእል ምስ ኩሎም ዘዝቐንኡልካ ክትጸላእ ኣይትኽእልን መጀመርታ ስለምንታይ እዮም ሰባት ዝቐንኡሉ እዚ ተፈጥሮ እዩ ብዓይንኻ ክትሰምዕ ኣይትኽእልን ኢኻ ዓይንኻ ናብ እዝንኻ ክትቀይሮ ኣይትኽእልን ኢኻ ሰባት ድማ ክትከዶም ክትበልጾም ስለ ዘይደልዮም ዝቐንኡልካ ንሳቶም ሕማቃት ከይበሃሉ ወይ ሕማቃት ስለ ዝመስሎም ብዝተኻእለ ክብሮም ንምሕላው ኣብቲ ንሳቶም ዘለዎ ቦታ ክትህሉ ስለ ዝደልዩ ይቐንኡልካ ክንፈልጦ ዘለና ግን ጸላእትና ኣይኮኑ እቲ መደባትካ ገዲፈዮ ወይ ዓፀዮ እንተይልካዮም ኣዕሚቖም ብምስትንፋስ ብጉያ ዝመፁኻ ንሳቶም ስለዚ ኣይትጽላእዮም ተፈጥሮ ትርዳእ እንተደሊኻ ናብ ኣምላኽ እዛ ተፈጥሮ ክዕርያ ሕሽቑበሎ ሕልምታትካ ምስኦም ኮንካ ከተተግብር ኣይትኽእልን ኢኻ ከማኻ ሕልሚ ዘለዎም ሰባት እንተ ኮይኖም ስለ ዘይጓናድቡኻ ምስኦም ሕልምታትካ ኣተግብሮ ንዘ ዝቐንአልካ ክትጸልኦ ግን በይንኻ ስለ ትተርፍ ኣይትጽላእዮም